مالڪ ويچارن کي لفٽ ڪرائن ڪونه ٿا، پوء مڙئي گذران ته پنهنجو ڪندا نه. خدا جو قسم. اي خدا جو قرآن منهنجي سامهون آ، جيڪا انهن ميلن تي فحاشي ٿئي ٿي. جنهن نوجوان جو وعدو قمبر ۾ پورو نٿو ٿئي ته قلندر تي ضرور پورو ٿيندو. ڳالهه سڌي ٿو ڪيان. ۽ اهو توهان جو چوڻ ته سائين پير پٽ ٿا ڏين، پير ته وڃي الله جي درٻار ۾ پهتا، انهن کي پتو ئي ڪونهي هي مجاورن جون برڪتون هن. سڌي ڳالهه ٿو ڪيان، اولاد ڪير ٿو ڏي؟ بلند آواز سان ڳالهايو، اولاد ڪير ٿو ڏي؟ هٿ مٿي کڻي ڪري ڳالهايو. الله تبارڪ و تعالي فرمايو، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. ملڪ جو مالڪ ڪير آ؟ او قمبر وارو ملڪ جو مالڪ ڪير آ؟ هڪڙي ٿا چون نبيء کي ياد ڪر ڪٽڙو، ٻيا ٿا چون عليء کي ياد ڪر ڪٽڙو، هڪڙا ٿا چون مرشد کي ياد ڪر ڪٽڙو، الله ٿو فرمائي فاذڪروني اذڪرڪم تون مان کي ياد ڪر. تنهنجي قمبر واري جي مڃان ڪن رب جي مڃان؟ ڳالهاء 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 ڏاڍيان. تنهنجي مرشد جي ڳالهه مڃان ڪن محمد جي رب جي ڳالهه مڃان؟ الله ٿو فرمائي فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون. الله ٿو فرمائي منهنجا بندا تون مان کي ياد ڪر ته مان توکي ياد ڪيان. الله ٿو فرمائي منهنجا بندا تون مان کي فرشن تي ياد ڪر ته مان توکي عرشن تي ياد ڪيان. تون مان کي ماڻهن جي ڪچهرين ۾ ياد ڪر ته مان توکي ملائڪن جي ڪچهرين ۾ ياد ڪيان. ۽ حضور فرمايو منهنجو رب ٿو فرمائي مان جي طرف توهان گراٺ اچو. الله ٿو فرمائي منهنجا بندا مان ڏي گراٺ اچ، مان تو ڏي هٿ اچان، تون مان ڏي هٿ اچ، مان هيڏو فاصلو اچان، تون هيڏو فاصلو اچ، مان تو ڏي هلندو اچان، تون مان ڏي هوريان هوريان اچ ته مان الله تو ڏي ڊوڙندو اچان. چئو نه سبحان الله. ڏاڍيان ڳالهايو. ۽ الله سائين ٿو فرمائي ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فان فعلت فانك اذا من الظالمين. هڪڙا اسان کي ٿا ڏسن چون ٿا يا رسول الله. ٻيا ٿا چون حق مرشد حسينڻ، هڪڙا ٿا چون پهچ پير دستگير، هڪڙا چون يا غوث بهاول حق ٻيڙا ڀڪ، هاڻي هڪڙا ٿا چون ٻي حيدر ٻي ٻي مشڪري آ يا مذهب آ. هي ٿا چون نبيء کي سڏ ڪر، هي ٿا چون عليء کي سڏ ڪر، هي ٿا چون شهيدن کي سڏ ڪر، هي ٿا چون امامن کي سڏ ڪر، هي ٿا چون قمبر واري سائينء کي سڏ ڪر. اچ مان توکي محمد ڪريم جي رب جو فرمان ٻڌايان جيڪو قرآن ۾ لکيو پيو آ. او الله! اسان ڪنهن جي ڳالهه مڃون، ڪنهن کي سڏيون، ڪنهن کي نه سڏيون. الله ٿو فرمائي، ادعوني استجب لڪم، تون مان کي سڏ ڪر ته مان توکي جيء سان جواب ڏيان. سائين توکي ته سڏيون پر ٻين کي سڏيون ڪن نه. هيڏي ماري تڪجانء. لوڻ صاحب جڏهن چيو مان وڃي تقرير ختم ٿو ڪيان. بس يار جو ڪا ڳالهه ڪئي ته مان چيو ڀلا ٻه ٽي ڳالهيون ٻڌائي ڇڏيانس قرآن جون. الله سائين فرمايو ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك. چئو سبحان الله. ان جي ڪري ٻه ٽي آيتون پڙهيم، جيڪڏهن مان بس ڪري چوان ها آخر دعوانا ان الحمد لله رب العالمين، اهو سوٽ به سڀاڻي ٿئي ها ته ملان کي ڪيئن بس ڪرايم. ان جي ڪري ٻه ٽي قرآن جون آيتون ٻڌايون مانس ته وڃي ڪري من سوچي، من الله سمجهه ڏيس، من موٽي اچي. اسان وٽ علاج هن خدا جي قرآن سان ٿيندو آهي. چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. تنهنجو علاج تنهنجي مرشد جي ڦوڪي سان ٿيندو، اسان وارو علاج الله جي قرآن سان ٿيندو. الله سائين فرمايو ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. ۽ جيڪي مان آيتون پڙهيون انهيء ٽيپ ٿيون ڪيسٽ وٺي وري سائين وارن کي ٻڌائجو. پڪ ڪجو بابا قرآن پاڻ به کولجو ۽ جيڪڏهن معنيٰ به صحيح ڪٿم پوء ته مڃجو. الا ٺيڪ آ نه ابا اها نيت آ نه. الله فرمايو ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. هتي چيائين ادعوني استجب لڪم مان کي سڏيو ته مان توهان کي جواب هتي چيائين ته مان کان سوا ٻئي کي نه سڏيو. الله ٿو فرمائي ولا تدع اڃا ڪجهه تعويذ لکڻا اٿو ته لکو متان ڪو ميار ڏيو. آها سڀني کي اجازت آهي. هي اوهان جي باهه پوري پوري ماري وڃو. هڪڙي چٺي به خالي نه ڇڏبي انشاء الله. رب ٿو فرمائي ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. قرآن سچو آ. توهان جي دل ڇا ٿي چئي؟ توهان جو عقيدو ڇاهي؟ توهان جو وجدان ڇا ٿو چئي؟ توهان جي اندر جو انسان ڇا ٿو چئي؟ توهان جو ضمير ڇا ٿو چئي؟ جيڪي دل سان چئو ٿا ته الله جو قرآن سچو آ پنهنجا ٻئي هٿ وڌايو. رب ٿو فرمائي ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. رب ٿو فرمائي مان کان سوا ٻئي کي نه سڏجو. الله ٿو فرمائي مان کان سوا ٻئي کي نه سڏجو. رب ٿو فرمائي ٻين جي هٿن ۾ نه نفعو آ نه نقصان آ. الله ٿو فرمائي جيڪڏهن ٻين کي سڏيندؤ ته ظالمن مان بڻجي ويندؤ. الله جهلي ٿو ته ٻين کي نه سڏيو. چئو ته ٻئي کي نه سڏيندس. هاڻي چاچي وارن کان پڇو ته توهان ڪا آيت ڏيکاريو جنهن ۾ لکيل هجي ته نبيء کي سڏجي، عليء کي سڏجي، حسن حسين کي سڏجي. عزت جدا، انهن جي عزت اسان جي ايمان جو حصو آ. پر سڏبو ان کي. سڏبو ڪنهن کي؟ ڏاڍيان ڳالهايو. نماز ۾ ڪنهن کي ٿا سڏيو؟ روزي ۾ ڪنهن کي ٿا سڏيو؟ حج ۾ ڪنهن کي ٿا سڏيو؟ زڪوات ۾ ڪنهن کي ٿا سڏيو؟ قربان ۾ قرباني ۾ ڪنهن کي ٿا سڏيو؟ ڏاڍيان ڳالهائي نه. نماز شروع ٿو ڪرين چئين ٿو الله اڪبر. چئو سبحان الله. وري ٿو چوين سبحانک اللهم وبحمدک وتبارک اسمک وتعالي جدک ولا اله غيرک. چئو سبحان الله. وري ٿو چوين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. چئو سبحان الله. ڪنهن کي ٿو سڏي؟ وري رڪوع ۾ ٿو وڃي چوي ٿو سبحان ربي العظيم. اتي به چئو نه پهچ پير دستگير. سبحان ربي العظيم چئو سبحان الله. سبحان ربي العظيم چئو سبحان الله. وري رڪوع مان اٿي ٿو چوي ٿو امام ٿو چئي سمع الله لمن حمده. ڏاڍيان ڳالهائي نه. وري مقتدي ٿو چوي ربنا لڪ الحمد. چئو نه يا غوث بهاول حق ٻيڙا ڌڪ. سڏڻ هتي علي علي ڪر نماز ٿي ويندئي. نبي نبي ڪر نماز ٿي ويندئي. خدا جا بندا نبي جي محبت محمد ڪريم سائين جي تابعداري جو نالو آ. ها رڳو نالي وٺڻ سان عشق نه ايندو. عاشق ته کوڙ ٿا وڃن رمضان جي مهيني ۾ عمري تي، موٽن ٿا ته وڏا وڏا استقبال ٿا ٿين. اتي مديني ۾ جماعت سان نماز به نصيب ڪونه ٿن. چڱا ڀلا پهتل پڳل نالي وارا بانگ ٿي اچي ته يار ڪاڪوسن ۾ ٿا لڪن. سائين ڪاڏي ڪاڏي امام وهابي هن. مان چيو امام وهابي ناهن اها نماز جماعت واري تنهنجي نصيبن ۾ ڪانهي. سڀ چئو سبحان الله. آه قمبر تي اسان جو قبضو، لاڙڪاڻي تي قبضو، هتي ڪو تصور هو؟ ڪلهه تائين ته ڀينڊ هڻندا هئو، هاڻي هي الله جو ڪرم آ. چئو سبحان الله. وڏي تبديلي آ، وڏو انقلاب آ. آ ڪراچي تي به قبضو آ، هاڻي پشاور تي به قبضو آ، ڪوئٽيا تي به قبضو آ، ها ڪابل ۽ قنڌار تي به قبضو آ. پڪ نه پوئي ته ڪابل ۽ قنڌار جو دورو ڪري اچ، پر ڪابل ۽ قنڌار چاهي مڪي ۽ مديني تي به خدا جو قسم موحدن جو قبضو آ. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهاء، سڀئي گڏجي ڳالهايو. ڪنهن کي سڏبو؟ ڏاڍيان ڳالهايو. الله جهلي ٿو ته ٻئي کي نه سڏيو. هنن کي ته نانگ کاڌو آ. ڇا ڪيان مان؟ هڪڙي آيت ڪو ڏيکاري ماء جو پٽ ٽيهن سيپارن جي قرآن ۾. چئلينج ٿو ڪيان مئي ڇوڙيايو. اگر زنده هو ته جواب ڏيو. هڪڙي آيت ڏيکاريو ٽيهن سيپارن جي قرآن ۾ جنهن ۾ لکيل هجي ته علي کي به سڏبو آ نبي کي به سڏبو آ. مان توسان گڏ سڏڻ جي لاء تيار آهيان. يا اچ ته مان توکي قرآن جي آيتن جون قطارون ڏيکاريان جنهن ۾ الله چوي ٿو رڳو مان کي سڏبو. ڪنهن کي سڏبو؟ ڏاڍيان ڳالهايو. ڪنهن کي سڏبو؟ ڪنهن جي در تي جهڪبو؟ سجدو ڪنهن جو؟ رڪوع ڪنهن جو؟ سائين منهنجا، ماڻهو توکي پوڄين ٿا، جهلين ڇو نٿو؟ مزو ٿو اچئي ڇا؟ هي تنهنجا پير ٿا چمين، سجدن ۾، رڪوعن ۾، اٿارين به نٿو. مزو ٿو اچئي؟ الله! منهنجي سائينء پنهنجي زندگي ۾ ڪنهن کي به پنهنجي سامهون جهڪڻ نه ڇڏيو. ها، هڪڙي همراهه چيو، سائين اجازت ڏيو ته مان توهان کي سجدو ڪيان. هڪڙي صحابي عرض ڪيو، سائين اجازت ڏيو منهنجي دل ٿي چوي مان توهان جي آڏو جهڪان. فرمايو، خبردار! سجدو هڪڙي الله جو ڪبو آهي. الله اڪبر! منهنجي سائينء فرمايو، جيڪڏهن خدا کان سوا ڪنهن ٻئي جو سجدو جائز هجي ها ته مان زالن کي حڪم ڪيان ها ته پنهنجن مڙسن جو سجدو ڪن. فرمايو، سجدو صرف الله جي سامهون ڪبو، ٻئي جي سامهون نه ڪبو. منهنجي سائينء زندگي ۾ ته جهليو پر منهنجي سائينء وڃڻ واري وقت ۾ به دعا گهري. چئو سبحان الله. اللهم لا تجعل قبري وثنا يعبد چئو سبحان الله. او قمبر وارو دل جي محبت سان چئو سبحان الله. منهنجي سائين فرمايو اللهم لا تجعل قبري وثنا يعبد او منهنجا الله مان محمد جي قبر جي به تون حفاظت ڪجانء. الله! مان سڄي زندگي ماڻهن کي پنهنجي پوڄا کان جهليو هوم، خلقت کي تنهنجي پوڄا سيکاري هيم. الله! منهنجي وفات کان پوء مان محمد جي قبر جي به حفاظت ڪجانء جيئن ماڻهو منهنجي قبر جي متان پوڄا ڪن. منهنجي سائين جي دعا قبول ٿي وئي. چئو سبحان الله. 1400 سال گذري ويا آهن، حضور جي پاڪ روضي تي اڃا تائين ڏنڊڪين وارن جو پهرو آهي. ابا آهي ڪو حاجي، آهي ڪو عمري وارو، آهي ڪو خوش نصيب جنهن مدينو ڏٺو هجي، هٿ مٿي کڻو مديني وارو. ابا آهي چونڪي، ڏاڍيان ڳالهاء. آ ڪو جهڪي ڏيکاري ته نراڙ وارو ڏنڊ. سبحان الله مشرڪ ڪعبو هيڏي ناهي ڪعبو هيڏي آ. سڀ چئو سبحان الله. اگر محمد ڪريم جو سجدو جائز ناهي ته تنهنجي گاسليٽي مرشد جو سجدو به جائز. اگر سيد ڪائنات جي سامهون صحابي جهڪي نه ٿا سگهن ته پندرهين صدي جو مريد پنهنجي مرشد جي آڏو به نٿو جهڪي سگهي. جهل پنهنجي مريدن کي شرڪ و بدعت کان. مان جيڪو چوم الله قبول ڪري. لنڊ صاحب جن اچي ويا آهن، تقرير اهي ڪندا. سائين چون ٿا ته قيامت ۾ حرام جنت ۾ ويندو پر حرامي نه ويندو، ٻڌايو حرام ۽ حرامي ڪير آهن؟ هي ته ڳجهارتون آهن توهان جون. اڃا ائين چوان ته اصحاب ڪهف وارو ڪتو جنت ۾ ويندو پر قمبر جو مشرڪ جنت ۾ نه ويندو. مشرڪ تي جنت حرام آ. ڳالهايو ڏاڍيان. مشرڪ تي جنت بلند آواز سان. مان نٿو چوان رب ٿو چئي ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلک لمن يشاء. رب ٿو فرمائي ٻڌو مان شرڪ هرگز معاف نه ڪندس. باقي اگر توحيد اٿي ڪهڙو به گنهگار آ مرضي پوي بخشي ڇڏيائين مان کان ڪو پڇڻ وارو ڪونهي. اهي تو واريون نمازان، روزا، حج، زڪوات، ڏاڙهيون، پٽڪا، ٽوپيون، ترا اگر شرڪ کان ته ڪوئي نه بچائي سگهندو. دعا ڪر ته الله شرڪ کان بچائي. آمين چئو. شرڪ ڇا آهي؟ الله به الله آ پر سائين به سائين آ. اهو آ شرڪ. الله به ڏي ٿو پر سائين قلندر به گهٽ نه ٿو ڪري. رڳو ٽن مهينن جون جمعراتون رهه ته پٽ ڦٽڪو ڏئي ٻاهر نڪري ايندو. اهو شرڪ آ. چئو چئو اهو ڇا آهي؟ سڀئي ڳالهايو اهو ڇا آهي؟ شرڪ کان بچو. مشرڪ الله جو باغي آ ۽ بدعتي الله جي محبوب محمد ڪريم جو باغي آ. چئو اسان جو دين پورو. اسان جو دين ڏاڍيان ڳالهايو. اسان جو دين اسان کي چتين واري دين جي ڪائي ضرورت ناهي اسان جو دين پورو آ. ڪنهن چيو آ ته مڇيء کي زبان ڇونهي؟ مان ماڻهن جو ڊاڪٽر آهيان ڪنهن جانورن جي ڊاڪٽر کان پڇ. مولوي صاحب چون ٿا حديث ۾ آ ته جنهن سان محبت ڪندو ان سان گڏ هوندو، ڇا اتي پاڻ ۾ ڪچهريون ڊاڙون دشمن نه جام جهنم ۾ ويا ته پوء پاڻ ڄاڻن باقي جنت ۾ ڏاڍا مزا ٿيندا. اهڙيون ڪچهريون جو خوابن ۾ به ڪونه ڏٺيون هوندو. توهان چيو آ ته يارهين غلط آ ته پوء ٽڪي به غلط آ. پوء ٽڪي به بند ڪرايو. ملان پنهنجي ماني حرام نه ڪر. سائين ماني حلال آ الله جي مهرباني سان. ان همراهه ڳالهه نه سمجهي آ. هي يارهين جي نالي تي حضرت پيران پير کي بدنام ٿا ڪن. ڳالهه سمجهو ٿا نه؟ يارهين جو کير پنهنجي نالي تي گهرن ته ڪوئي گاسليٽ جو چڪو به نه ڏين. هي يارهين جو کير ٿا گهرن پيران پير جي نالي تي. صحيح ٿو چوان نه؟ اسان ٿا چئون ته پيران پير پنهنجي وقت جو ولي هو. رڳو ولي نه هو، ولين جو سردار هو. اسان جو عقيدو آ ته الله جي فضل سان سيد عبدالقادر جيلاني جنت ۾ مزا ٿو ڪري. تنهنجي کير چڪي جي پيران پير کي ڪائي ضرورت ناهي، هو حوض ڪوثر جا جام پيئندو هوندو. اسان چئون ٿا ته پيران پير جي نالي تي ماڻهن کي گمراهه نه ڪر، توکي ڳالهه پيٽ ڀڻو ٿي ته سئين سڌي ڳالهه ڪر. حضور کي ڪافرن ۽ ظالمن بشر چيو آ، سورة انبياء ۾ آ. ٻي صورت ۾ آ ته آدم کي شيطان سجدو نه ڪيو، چيائين ته بشر آ مان بشر کي سجدو نه ڪندس. مطلب ته شيطان ۽ ڪافرن جو ڪم آ نبي کي بشر چوڻ. واهه جو عقل آ همراهه کي. ان کي چلو گدو بندر ۾ ڇڏرائجو. ڊاڪٽر منهنجا دوست آهن مان پارت ڪندومان گهٽ نه ٿيندس انشاء الله. مڪي وارا حضور سائين کي بشر مڃيندا ها پر رسول نه مڃيندا ها. هاڻي وارا چون ٿا حضور رسول آهي پر بشر ناهي. مٽي مائٽي اٿن پاڻ ۾ فرق ٿورو آ. هو ڇا چوندا ها ته بشر آهي پر رسول ۽ هي ڇا ٿا چون رسول آهي پر بشر. الله کي خبر هئي ته پندرهين صديء ۾ اهي نڀاڳا پيدا ٿيندا. ان جي ڪري ان وقت ۾ ئي الله پنهنجي محبوب کان اعلان ڪرايو، اهو اعلان خدا پنهنجي قرآن ۾ لکرايو، جنهن ۾ انهن جو جواب به اچي ويو، هنن جو جواب به اچي ويو، قل سبحان ربي هل ڪنت الا بشرا رسولا. سڀ چئو سبحان الله. الله فرمايو قل منهنجا محبوب چئو، چئو سبحان الله. الله ٿو فرمائي قل منهنجا محبوب چئو، چئو سبحان الله. سائين ڇا چوان؟ الله فرمايو چئو سبحان ربي منهنجو الله پاڪ. توهان به چئو الله. اڳتي ڇا چوان سائين؟ الله فرمائي هيئن چئو هل ڪنت الا بشرا رسولا مان بشر به آهيان ته رسول به آهيان. هنن مشرڪن جو به قرآن ڪارو منهن ڪري ڇڏيو ته هنن جي هنن جي جهڳن تي به قرآن بلڊوزر گهمائي ڇڏيا. حضور بشر ضرور آ. چئو سبحان الله. پر حضور اهڙو بشر آ جو منهنجي سائين جهڙو بشر نه ڄايو آ نه ڄمڻو آ. اهي چوندا آهن وهابي چوندا آهن حضور اسان جهڙو آ لعنت آ ان تي جيڪو ائين چوي. اسان جو عقيدو آ تو اسان جهڙا ڪروڙين ماڻهو گڏجن هڪ خدا جي ولي جو شان مٿي آ دنيا جي وليجن کي گڏ ڪر هڪ غوث جو شان مٿي آ دنيا جي غوثن کي گڏ ڪر هڪ قطب جو شان مٿي آ دنيا جي قطبن کي گڏ ڪر هڪ ابدال جو شان مٿي آ دنيا جي ابدالن کي گڏ ڪر هڪ تبع تابعي جو شان مٿي آ دنيا جي تبع تابعين کي گڏ ڪر هڪ تابعي جو شان مٿي آ ٻڌ قمبر وارا توکي غلط سمجهايو ويو آ دنيا جي پيرن، فقيرن، وليجن، غوثن، قطبن، ابدالن، تابعين، تبع تابعين سڀني کي گڏ ڪر هڪ صحابي جو شان مٿي آ دنيا جي صحابين کي گڏ ڪر هڪ نبي جو شان مٿي آ پر سڀني نبيجن کي گڏ ڪر سڀني صحابين کي گڏ ڪر غوثن، قطبن، ابدالن کي گڏ ڪر زمين کي گڏ ڪر زمان کي گڏ ڪر مڪين کي گڏ ڪر. مڪان کي گڏ ڪر، نباتات وٺي آ، جمادات وٺي آ، حيوانات وٺي آ، درندن، پرندن، چرندن کي گڏ ڪر، خدا جو قسم ناري مخلوق، نوري مخلوق، خاڪي مخلوق کي وٺي آ، جبريل کي، ميڪائيل کي، عزرائيل کي، اسرافيل کي وٺي آ، رب جي خلقيل سڄي خدائي کي وٺي آ، محمد ڪريم جو شان سڀني کان مٿي. هن لکيو آ ته شيطان تي لعنت ان جي ڪري ٿي جو بشر جو سجدو نه ڪيائين. غلط سمجهيو آ تون. شيطان تي لعنت ان جي ڪري ٿي جو الله جو چيو نه مڃي. شيطان تي لعنت ڇو ٿي جو الله جو ڏاڍيان ڳالهايو الله جو شيطان کي رب چيو ته آدم جو سجدو ڪر هن نه ڪيو لعنت وسيرس ۽ اسان کي الله چيو آ ته مان کان سوا ٻئي جو سجدو نه ڪر جيڪو ٻئي جو سجدو ڪندو شيطان وانگر لعنت پوندس. قيامت ۾ رسول الله صلي الله عليه وسلم جن بهشت ۾ پنهنجي مرضي سان ماڻهو موڪليندا. حضور پاڪ صلي الله عليه وسلم جن پنهنجي مرضي سان زبان به نه چوريندا. ها پنهنجي سڄي زندگي ۾ به حضور پنهنجي مرضي سان زبان ڪونه چوريندي. قيامت ۾ به الله جو محبوب محمد پنهنجي مرضي سان زبان نه چوريندو. ابا آية الڪرسي پڙهندا الله لا اله الا هو الحي القيوم اڳتي. لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الارض اڳتي من ذا الذي يشفع عنده الا باذنه وقت ڪونهي لوڙ صاحب اچي ويو آ ان جي معنيٰ من ذا الذي يشفع عنده الا باذنه اها پنهنجن پيرن کان معنيٰ ڪرائجو قمبر وارن کان من ذا الذي يشفع عنده الا باذنه الله ٿو فرمائي اهو ڪير آ. معنيٰ ٿو ڪيان. الله ٿو فرمائي، من، اهو ڪير آ، الذي يشفع عنده الا باذنه، جيڪو منهنجي اجازت کان سوا ڪنهن جي شفاعت ڪري. الله ٿو فرمائي، اهو ڪير آ، جيڪو منهنجي اجازت کان سوا ڪنهن جي شفاعت ڪري. حضور سائين جي شفاعت برحق آ. چئو ڏاڍيان، چئو ڏاڍيان، سوئي ڏاڍيان چئو. ۽ حضور جي شفاعت سان ايترا ماڻهو جهنم کان بچي جنت ۾ ويندا جو سوا لک نبين جي سفارش تي به ايترا نه بچندا. پر حضور جي سڄي شفاعت پنهنجي مرضي سان نه هوندي، الله جي مرضي سان. ها جڏهن ماڻهو ويندا نه قيامت ۾ پگهر ۾ وٺجي، سج سوا نيزي تي، گرمي ٿيندي، زمين تپي ٽرامي ۽ پتل جهڙي ٿي ويندي، پوء ڪنهن کي پنين تي پگهر، ڪنهن کي گوڏن تي پگهر، ڪنهن کي چيلهه تي پگهر، ڪنهن کي ڪنڌ تي پگهر، ڪو غوطا پيو کائيندو، گڏجي ايندا حضرت آدم وٽ، الله کي عرض ڪر ته حساب ڪتاب شروع ٿئي، ڀلي جنتي جنت وڃن، جهنمي جهنم وڃن، آسرو ته پلبو، مري وياسي، ڏاڍي حالت آ، سائين مهرباني ڪر، حضرت آدم جواب ڏئي ڇڏيندو. حضرت نوح وٽ ايندا، جواب ڏئي ڇڏيندو، حضرت يعقوب وٽ ايندا، موٽائي ڇڏيندو، حضرت يوسف وٽ ايندا، موٽائي ڇڏيندو، خليل الله وٽ ايندا، اهو به موٽائي ڇڏيندو، ذبيح الله وٽ ايندا، اهو به موٽائي ڇڏيندو، سڀ گڏجي محمد رسول الله وٽ ايندا. منهنجو سائين پنهنجو سر سجدي ۾ رکندو ۽ حضور فرمايو مان وڏو سجدو ڪندس. حضور سائين فرمايو مان اهڙو سجدو ڪندم جو ڪائنات ۾ اهڙو سجدو ڪنهن به نه ڪيو هوندو. الله وڏي ڪاوڙ ۾ هوندو جڏهن رب جو محبوب مصطفيٰ سجدي ۾ ويندو الله فرمائيندو ارفع راسک يا محمد سل تعط واشفع تشفع منهنجا محبوب واهه جو سجدو پيو ٿئي. تون ڪنڌ مٿي کڻ. منهنجا محبوب تون ڪنڌ مٿي کڻ. واهه جو سجدو پيو ٿي. سل تو ته گهر ته مان ڏيانء. واشفع تشفع تون سفارش ڪر ته مان قبول ڪيانء. پيار ايڏو آ جو الله فرمائي ٿو پنهنجو ڪنڌ مبارڪ مٿي کڻ گهر ته ڏيانء. شفاعت ڪر ته ڪا ائين نه چيائين ته ڪنڌ مٿي ڪر هاڻي جيئن وڻئي تيئن ڪري ڇڏ. نه محبوب ڏاڍو پيارو آن، ڪنڌ مٿي کڻ، گهر ته ڏيانء، توکي گهرڻ ٺهي ٿو، مان کي ڏيڻ ٺهي ٿو. او محمد گهر ته ڏيانء، تو جهڙو سوالي نه ٿيندو، مان جهڙو ڪو داتا نه ٿيندو. سڀ چئو سبحان الله. توکي هٿڙا کڻڻ ٺهن ٿا، مان تي مهرباني ڪرڻ ٺهي ٿي. سل تو ته وشفع تشفع تون گهر ته مان ڏيانء، تون شفاعت ڪر ته مان قبول ڪيانء. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. خدا تون ڪرين ٿو سڀن سان ڀلائي خدا تون ڪرين ٿو سڀن سان ڀلائي سدائين پئي رهندي تنهنجي وڏائي خدا تون ڪرين ٿو سڀن سان ڀلائي خدا تون ڪرين ٿو سڀن سان ڀلائي سدائين پئي رهندي تنهنجي وڏائي خدا تون ڪرين ٿو خدا تون ڪرين ٿو. احد تون صمد ۽ مهربان ڀي تون احد ۽ صمد تون مهربان ڀي تون نگهبان تون ئي ته رحمان ڀي تون سدا توکي سونهين سدا توکي سونهين. ٿي سدا توکي ئي سونهين ٿي ڪبريائي خدا تون ڪرين ٿو سڀن سان ڀلائي سدائين پئي رهندي تنهنجي وڏائي خدا تون ڪرين ٿو.